سوال، اے سوال اش انت کہ باز مردم چارتا کہ مئے توکا استیں عید شپا جو استیں روچگ باں۔ عید شپ ءِ روچگ بوگ جائز ایں یا کہ نہ، اور ساری قوماں چہ ثابت ایں یا کہ نہ؟ دومی اش انت کہ عید روچ روچگی جائز ایں یا کہ نہ؟ چونائی مردم اے چیزا بزاں، اول شپ ءِ روچگی و نے۔ اچھا۔ شپ ءِ روچگی جند نے، اے امت سرا روچگ بوگ چہ فجر ءِ بانگا شروع تا مغرب ءَ۔ شپ ءَ یکے نوا تو وت عذاب کا۔ شپ ءَ یعنی روچگ جند نبی، رمضان ءَ مہلوک شپ ءَ و عام ٹیم ءَ کہ چون شپ ءَ نوا کہ شما روچگ ءَ۔ البتہ دومی اے چیز کہ عید روچ، یعنی کسانیں عید بھی شر یا مزنیں عید بھی شر، اے روچانی روچگ دارگ حرام ایں، جائز نہ ایں۔ اگاں یک مردمے روچگ بہ بی، آئی روچگ نہ بی۔ اگاں یک مردمے روچگ بوتا، آ توبہ بکن، گناہگار ایں، اے روچا روچگ مہ بی۔ حدیث ہستیں کہ عمر بن خطاب رضی اللہ عنہ بیان فرمائنی کہ اے دوئیں روچ، هذان يومان نهى رسول الله صلى الله عليه وسلم عن صيامها، يوم فطركم من صيامكم واليوم الآخر تأكلون فيه نسككم۔ کہ عمر بن خطاب رضی اللہ عنہ بیان فرمانی کہ اے دوئیں روچاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ روچگیا منع کتا۔ اچھا۔ یعنی کسانیں عید روچ اور مزنیں عید روچ بالاجماع، یعنی درستیں علماءانی گپ سر اتفاق ایں، اے روچانی تہا دوئیں روچگ دارگ حرام ایں۔ او بلکیں گونڈیں عید ہنچو کہ ساری بیان کتگ، سنت ہمشی مردم نائی چیزے تا بوارت نو عید نماز برو۔ ہاں، ٹوہیں عید اگاں یک مردمے وت عیدی کشی، سنت ہمشیں کہ فجرا بعد ہچی موا تاکہ وتی عیدیا کشی، چما ہی چیزے بوا، اے سنت ایں۔ جی۔ بلے اگاں یک مردمے کشی، ما پورا روچا روچگ باں، اے حرام ایں، بالاجماع جائز نہ ایں۔